تیرے نال کیا واسطہ تلا؟ صحیح ڳالھ کر، صحیح، آؤ، ویڈیو بݨاؤ، ویڈیو بݨاؤ۔ کم کرا۔ السلام علیکم، درود و سلام نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات مبارک پر۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرینداں بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ جیویں جو تہاکوں پتہ ہے، میں کنوں والے باغ دے اُتے سرگودھا موجود ہاں پیا۔ اڄ اساں تہاکوں کنوں دے جیویں جو اے ٹاپے رکھین، کٹائی تھی ڳئے، اوں توں بعد چھنڈائی وی تھی ڳئے، اوں توں بعد کیڑھے کیڑھے مالٹے دے کتنا رنگ نکلین، پنج ورائٹیاں نکلین کنوں والے، کنوں دیاں۔ لیکن اڄ اساں تہاکوں کنوں پٹیندا یا کنوں دی کٹائی تھیندا نہ ݙکھیسوں، نہ چھنڈائی ݙکھیسوں۔ چھنڈائی اڳلی ویڈیو دے وچ ہوسی انشاءاللہ عز و جل، اللہ نے چاہا تو۔ لیکن ہیں ویڈیو دے وچ اساں تہاکوں کنٹینر لوڈ کیویں تھیندے، یعنی کہ چھوٹا جیہا مغزہ ہے پیا، ہیندے اُتے چھوٹے چھوٹے ٻال ہوسن، یعنی کہ جیڑھے کہ لوڈ کریسن۔ تاں ویڈیو دے نال جڑے رہ ونڄو، ویڈیو اچھی لڳے تاں ویڈیو کوں لائک لازمی کریسو۔ لائک تے شیئر۔ یوٹیوب چینل کوں سبسکرائب نہیں ہوئے کیتا، یوٹیوب چینل کوں سبسکرائب لازمی کریسو۔ او ہݨ اساں تہاکوں ݙکھیندے ہیں اڳلا ماحول۔ میݙے پلے داݨے لا دینا۔ ساݙی ویڈیو کوں لائک۔ ڈبو چینل ساری۔ چینل صحیح بݨاوے، ہک نمبر۔ ایویں آؤ کھڑے تے ونڄو کھڑے، والا پتہ لڳے تو۔ حاضری والا، کیڑھا؟ اچھا، اے تساں ݙیہدے پئے ہوسو، غور وی کریندے پئے ہوسو کہ چھوٹے چھوٹے ٻال ادھا مݨ دا ٹاپا، یعنی کہ 20 کلو ہنیں دا وزن ہے، جیڑھے کہ چھوہرے چیندے پن۔ اچھا، تھمبنیل تے وی تساں ݙیکھ گھدا ہوسو، ہوں توں بعد مقابلہ سخت ہے، یعنی کہ آپاں ہیکوں مقابلہ وی آکھسوں، ہوں توں بعد مقابلے توں ہٹ کے، یعنی کہ اساں پردیس دے وچ جو حالات ہوندن، مزدوری، او سیاݨے تاں آکھ ڳئن مزدوری اوکھی ہے، تاں ایویں آکھسوں مزدوری جیڑھی ہے نا، ٻہوں اوکھی ہے پئی۔ ݙیہدے پئے ہوسو سارا حال حویلا قصہ میں تہاݙے نال شیئر کریندا پیاں۔ کراچی توں سرگودھے تئیں تہاکوں گھن تے آیاں۔ تاں ایویں ہی مزیدار ویڈیو ہوسن تے ویڈیو چنڳی لڳدیاں ہوسن۔ میکوں امید ہے کہ ویڈیو کوں لائک کریسو، شیئر لازمی کریسو اپݨے دوستیں کنے۔ یوٹیوب چینل کوں ہݨ تک تساں سبسکرائب نہیں وے کیتی کھڑے، تاں وسیب دا ماݨ طارق شاہ ضرور سبسکرائب کریسو۔ تہاݙیاں کمال محبتاں، جیوو شالا، تہاݙیاں جھوکاں آباد ہوون، تہاݙے شہر آباد ہوون۔ او ہݨ اساں تہاکوں اڳلا ماحول ول ݙکھیندے ہیں۔ ساݙی ویڈیو کوں لائک کر ہݨ تاں تہاکوں پتہ ہے، جیویں جو چھوٹے چھوٹے ٻال وی آہدے پن ساݙی ویڈیو کوں لائک کرو، تاں میکوں یقین ہے کہ تساں ہݨ ویڈیو کوں لائک لازمی کریسو۔ ٹھیک ہے، اچھا، ایݙوں تہاݙے نال تہاݙے نال بلکہ، یعنی کہ تہاݙے سامݨے، تہاݙے اکھیں دے سامݨے تہاکوں چھڑاوا نظردا پیا ہوسی۔ ہنیں دی جیڑھی ویڈیو ہے سپیشل، اڳلی ویڈیو گھن کے ہوسوں، پارٹ ویڈیو 5، یعنی کہ میکوں تاں ایویں لڳدے کہ 5 ہوسی انشاءاللہ عز و جل۔ تاں ہوندے وچ صرف اساں چھنڈاوے دی ڳالھ کریسوں اور تہاکوں کنوں دی سیل کرویسوں۔ تاں اے مقابلہ نہیں، اے مزدوری ٻہوں اوکھی ہے۔ او ہݨ اڳلا پارٹ ݙیکھو۔ لالے لڳن لالے۔ ویڈیو ساݙی بݨاوݨی آئی میں خالی۔ جوان تے بݨا پھڑوی دا۔ چھچک، چھچک۔ جوان جایا تیارے۔ آرام نال، آرام نال، تسلی نال ویڈیو بݨاؤ۔ پر انہیں دی لوڈ، میں لوڈریں دی بݨاوݨ ہے، لوڈریں دی، ابا میکوں لوڈریں دی بݨاوݨ ہے۔ صحیح ہے، صحیح ہے، سینٹر ماریو، سینٹر ماریو۔ تریجھی ڄنگھ اتے کر پہلے، تریجھی ڄنگھ اتے کر۔ تے لڑیندے کائنی کھڑے تیکوں۔ اے قسم ہے، تیرے نال کیا واسطہ تھلا؟ اچھا، ایہا ڳالھ وی بار بار تہاکوں کریندا پئے کہ بزرگ ایہا ڳالھ کریندا پئے کہ ویڈیو کوں لازمی ݙیکھو اور لائک لازمی کریسو، اپݨے دوستیں کنے شیئر وی کریسو۔ اگر ویڈیو تہاکوں تاں اچھے لڳدے ہوسن، کیونکہ صاف ظاہر ہے وسیب دا ماݨ چینل دا ناں ہے پیا، تاں ایویں ٻہوں اچھیاں اچھیاں بہترین ویڈیو گھن کے آساں۔ ویڈیو لازمی ݙیکھسو، ویڈیو کوں بالکل سکپ نہ کریسو۔ اچھا، ہوں توں بعد چینل کوں وی سبسکرائب کریسو۔ او ہݨ تہاکوں اڳلا ماحول ݙکھیندے پئے ہیں، تساں ݙیکھو۔ اے ساݙی لوڈنگ ہݨ تھیندی پئی بھائی صاحب۔ ہاں جی۔ ہاں جی، میں کنا ڈبہ ہئی سارا؟ 200۔ 200 ہی۔ 200 بھی 180 بݨ تھی۔ 180 ہے۔ اچھا جی۔ ہاں جی۔ ولد نادر خان دا پتر۔ صحیح۔ صحیح، میں تے تابعدار ہاں، سوہݨا ہے گن۔ اے گن، حسینی پونی آیا کھڑے پروں، حسینی پوری۔ او با، وݙا نصیری کتھاں، وݙا نصیری آ۔ لو نکھڑا، لو نکھڑا۔ ڈٹو نا، لاک ڳیا نا۔ او منکھی صاحب چھانٹی کرݨا ٻیٹھے بھائی صاحب۔ باقی ایݙوں ڈھولا آئے ٻیٹھے وے۔ یکدم تہاݙی کہانی آوݨی چاہیے۔ ایسی ٹائم آ ڳیا، ایسی ٹائم آ ڳیا بھائی صاحب۔ اے ویکھ، ایسی ٹائم ویندا پیا ہی۔ او نس ڳیا ہی ایسی ٹائم۔ ہاں جی، ہاں جی، بچہ۔ بچہ لوڈا مار جی۔ پیچھے ݙکھا، پچھوں۔ ویڈیو چنڳی بھلی بݨ ڳئی طارق بھائی۔ اے سائیکل موٹر والے آندے پئے نے، پٹھے لݙی آندے نی۔ باقی اے ہمارے بھائی ہیں نی بھائی صاحب۔ او بھائی صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ اے دروازہ چھکو، اور تے دروازہ چھکو۔ کیا ٹھیک ہو؟ فٹ ہو؟ اے بھائی ساݙے ملتانی ہیں نی سارے۔ اے ویکھو۔ جانتے بیٹھے۔ میری ویڈیو لائک کرو، میں تے چینل بنا۔ ساݙی ویڈیو کوں لائک کرو۔ اے میری معشوق وی نہیں پیا جیڑھی آکھے ساݙی ویڈیو کوں لائک کرو۔ ہاں۔ یار۔ پیچھے۔ بندے لیبر دے تہاݙے۔ آ بندے ہیں یار۔ 14 بندے کندھے والے کے ساتھ۔ ساݙی ویڈیو بݨا، ویڈیو بݨا۔ ساݙی بݨاویں۔ اچھا، جیویں جو تہاکوں پتہ ہے، گݙی لوڈ تھی ڳئی ہے، جیڑھا ہے نا لوڈر تہاݙے سامݨے موجود ہن پئے، تساں ݙیہدے پئے ہوسو۔ اوں توں بعد حساب وی تھیندا پئے گݙی دا، جو کہ جیڑھا ڈرائیور ہے پیا، او وی آیا کھڑے، حساب وی کریندا پئے۔ باقی جیڑھا جو تہاکوں ٹاپا سامݨے نظر آندا پئے، اے گھنتی کائنی تھیا پیا، گھنتی تھیسی ہوں توں بعد ہے جیڑھا اے والا ٹاپا اساں لوڈ کریسوں۔ اچھا، ویڈیو اچھی لڳے تاں ویڈیو کوں لائک شیئر لازمی کر چھوڑیسو، کیونکہ میں ہر ویڈیو دے وچ کائنی آکھیا، ہیں ویڈیو دے وچ بار بار آہدا پیاں ویڈیو چنڳی ہے۔ ملسوں نویں ویڈیو دے وچ، اللہ حافظ۔